سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. مون کي خبر هئي سجاول ته تون پنهنجي ڪاوڙ ڇڏي هتي ٺاهه جي لاء ضرور ايندين. نواب خان توکي ايترو ڀروسو ڇو آ ۽ ڇا لاء؟ نواب خان جي دشمني جنگن ملن کي ٿڪائي وجهندي آ. مون جڏهن توسان سڀ واسطا ختم ڪري ڇڏيا، لاتعلقي ڪري ڇڏيم، پوء توکي ڪيئن جرئت ٿي جو تو منهنجي گهر ۾ پير پاتو آهي؟ واقعي چاچا سائين، منهنجي غلطي معافيء جي لائق ته نه هئي، پر توهان مون کي معاف ڪري ڇڏيو چاچا. مان توکي معاف ناهي ڪيو. جيڪڏهن توهان مون کي معافي نه ٿا ڏيو ته پوء هٿيار کڻي ماري ڇڏيو مون کي. مان اها شرمسار واري زندگي نه ٿو گذارڻ چاهيان چاچا، نه ٿو گذارڻ چاهيان. اڙي نڀاڳا، مان ته پنهنجي ڌيء نياڻي جي شادي توسان ڪرڻ پيو چاهيان. مان صوبيدار کي روڪي ٿو ڇڏيان. تون پنهنجي سنگت سان مل. جيڪڏهن ڳالهين جي لاء راضي ٿئي ٿي ته ٺيڪ آ. مون کي ٻن ڏينهن ۾ ورندي کپي. جي راضي نه ٿا ٿين ته مان انهن جي لاء ٻيڻي باهه ٻاريندس. سنگت کي سمجهائڻ ۾ ڪجهه وقت ته لڳندو. ان دوران توهان صوبيدار کي پلي ڇڏيو. مون کي پڪ آ سنگت وٽ هلي ويندس ته منهنجو مان رکندا. منهنجو اهو اصول ناهي. مردن جي دشمني ۾ عورتن کي ڪيني وڃي. اهو بيغيرت هوندو آهي. مان ايترو بيغيرت ۽ مجبور ناهيان. مقابلو آهي. ناجائزي ڪئي آ ته مير ڪئي آ. پلاند ڪندس ته مير سان ئي ڪندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.